السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله، الحمد لله كفى، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. قل للذين كفروا ستغلبون وتحشرون إلى جهنم وبئس المهاد. قد كان لكم آية في فئتين التقتا، فئة تقاتل في سبيل الله وأخرى كافرة يرونهم مثليهم رأي العين والله يؤيد بنصره من يشاء. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ قوم، شکایت ہمے خبرگیں کہ اے قوم پش کپتہ، اے قوم بے بہریں، چے راست چے دروگ، ہر کس ہر چیز ءَ پہ چم وت کہ گندگا ایں، خبر خلاص۔ بلے اے زانگی ایں کہ منی وتی دست و پاد بستگاں گوں ہنچیں چیلکے و ریزے سادے کہ ما وت ارا پچ کرت کنیں و ما آئی پچ کنگ ءِ بدل ءَ وداری ببیں کہ دگرے بے پچ کن، گڑا وت اگہ پچ کن من نسرینانی بس پچ بو، پچ بو، نشتگ پدا۔ اے پیم گڑا گپ ہما ایں کہ ما پیسر گوشتہ۔ وقتی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ طیبہ تشریف آوری بوت و انصار پہ دل و جان اللہ رسول جاگہ دات و آئی ہمراہ بوت و ہما راج و قوم کہ وت ما وتا پت کشتہ و خونی و حسینی اتاں، شیر و شکر بوتنت و اللہ و اللہ رسول خدمتا وتی گوستگیں دور ءِ تمامیں کینگ و نفرت و جنگش بیہال کرت۔ بلے ہمودا یک دگہ قومے ہست ات کہ نام اتی یہود، مذہبی ہم قومے ہم، قومی مذہبی ہم گوشتی کنے، مذہبی قومی ہم گوشتی کنے۔ ولا تکونوا اول کافر به، ہمے بوتا کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسالت پیشن گوئیش ونتت و دیستن، بلے انگہ نہ ونتش۔ نو اے آیت انا وارننگ ایں، بیہار ایں، آیانا پاترپ ایں۔ و ہمے پیما اے دگی منکر و مشرک و کافرانا۔ قل للذین کفروا، او پیغمبر، بگوش ہما کسانا کہ کفر راہش گچین کرتا، ستغلبون، اللہ فیصلہ ایں کہ پیداگ ایں پہ شما۔ اے دنیا تہا شمارا پروش دیگ بی، شما شکست ورے، شما چیر ترے۔ وتحشرون الی جہنم، و آ دنیا کہ نوکی پیداگیں، اودا شمارا کش و زبر کنگ بیت و نزارگ بیت و مچ کنگ بیت و جہنما دور دیگ بیت۔ مکہ مشرکاں حضرت صلی اللہ علیہ وسلم دشمنی کرت۔ آیاں گوں مئے پت و پیرکی دین ءِ دشمنی، مئے دود و رہبندی پروشتگاں۔ شما تورات ءِ وانوک، تورات ءِ تہ گندگا ات کہ اے مردم پیداگیں و اے کاراں کہ کنگا انت، تورات ءِ تہا آیانی بابت ءَ بیان بوتہ و موجود۔ شما پرچا؟ گڑا ہمے بوت کہ دمگ ءِ یہودانی مستریں ملک و ہلک و میتگ و تجارت و زمین و ہستی درا مدینہ منورہ و آئی اطراف ات۔ یکے ءَ رند دومی، دومی ءَ رند سیومی، چارمی، پنچمی، تا کہ آخرا ہرچی کہ آیانی ڈڈیں آبادی اتنت، آیانی قوم و قبیلہ اتنت، تمامیں یک یکا جنگ و بندگ و گرگ بوتنت و چہ ملکاں در ملک، چہ مالاں بے مال، چہ ڈیہاں بے ڈیہ بوتنت، چیا کہ حقیقتش نہ منت۔ و ہما وعدہ کہ اللہ فرمائنت، ستغلبون، آ پورا بوت۔ تحشرون الی جہنم، آ دیما پیدا۔ و پدا آیانا ندارہ پیش دارگ۔ قد کان لکم آیۃ فی فئتین۔ پہ شما اللہ ءِ توان و طاقت و فیصلہ یعنی بلاہیں نشانی موجود انت۔ شمئے چمانی دیما گوست۔ قد کانت لکم آیۃ فی فئتین التقتا۔ دو لشکرانی درمیانا کہ اے دیم پہ دیم بوتنت، ایشانی اے دیم پہ دیمی، ایشانی درمیانا اے جنگ، اے زہم جنی، اے مرگ و میر، اے بندگ، اے قیدی بوگ، اے تمام پہ شمئے عبرت ءِ وقت و فرصت و موقع۔ اے دوئیں لشکر چونین اتنت؟ شما ہمے خیال کو کہ محمد وت وتی قوما، چیا کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ اولی جنگ و دعوا گوں قریش جندا بو۔ پدا ہمے یہود، منافقین، ایدگہ آدگہ قریش گیشتر ہدوشک دیوک اتنت۔ بلے ادا فرمان کہ فئۃ تقاتل فی سبیل اللہ۔ اے دوئیں لشکر کہ اودا دیم پہ دیم بوتنت و اشان جنگی بلاہیں مچت و ادا اے بلاہیں آسے روک بو، دوئیں غلط نہ اتنت، دوئیں رد نہ اتنت۔ فئۃ تقاتل فی سبیل اللہ، یک لشکری ہما ات کہ آ اللہ ءِ راہ ءَ جنگا ات، و اخری کافرۃ، و دومی جماعت و گل و گروہ کفر کنوکانی جماعت ات۔ اشانی پدا بود حال، قصہ، واقعہ چون ات؟ یرونہم مثلیہم۔ ہر یکے چہ اے لشکراں دومی ءَ چہ وتا دو سر گندگا ات۔ مثلاً اگر انچو کہ روایتاں تہ کیت کہ مشرکانی لشکر 1000 مردم ات، آیاں ہنچو جاہ ات کہ گوشے مسلمان 2000۔ و مسلمانانی تعداد و حساب 300 و چیزے ات، آیاں ہمے اندازہ بو کہ اے چہ آیاں دو سری، سے سری گیش۔ و حقیقت ات۔ بلے اللہ وتی قدرت ءِ ندارہ پیش داشت۔ وقتی کہ جنگ ءِ دورانی آس مچت و دیم پہ دیم بوتنت، ہر یک کہ ہمے مارت کہ اے چہ مئیگا کمتر انت۔ مئے دشمن مسلمانان ہمے چم و دیدہ آہت کہ کافر چہ ما کمتر انت و کافران ہمے نظر آہت کہ مسلمان چہ ما کمتر انت۔ و سبب چی؟ لیقضی اللہ امرا کان مفعولا، تاکہ اللہ رب العزت ہنچیں کارے فیصلہ ءَ دیما بیاریت کہ آ کار اللہ ءِ علم ءِ تہا بوتگین و شتگین۔ نوں قد کان لکم آیۃ، ادا پہ شما چمانی دیما شما گوستگین۔ یک خدای قدرتانی نشانہ، ندارہ ات۔ شما چے لوٹ؟ وقتی شما دیت کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ لشکر ءِ مردم کمک اتنت، بے تیاری ءَ شتت۔ وئی کرے آنا وسائل و اسبابی ہم نیست۔ و اخری کافرۃ، آ کافرانی لشکر تیار، سلاح بند، وژنود۔ اے بزگیں مسلمانانی کسی لنگڑ، کسی شپاد، کسی سردر، کسی پیادگ۔ بلے وقتی کہ دیم پہ دیم بوتن، واللہ یؤید بنصرہ من یشاء، اللہ گوں وتی مدد و کمکا کئی ہمراہ کہ بی، ہمائی ہمراہ بی کہ اللہ وت بلوٹی۔ تو ظاہر ہے اللہ ہمائی لوٹیت کہ اللہ راہ بی۔ ادا دو طرفیں کلہے، یکے پہ یہودا ستغلبون، ہمے ستغلبون پہ اے دگہ خاص ہما مردمان کہ گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنگا ات، چہ قریش قوم و قبائل۔ و اے وقت تہا اللہ رب العزت وتی اے قول و پیغام ہم پہ یہودا و ہم پہ مکہ مشرک تمام و سرجم کو و اللہ دین سر بلند و غالب و سرچست بوت و اللہ کلام و کلمہ بیرک دنیا تہا چست بو کہ دگہ برا تا قیام قیامت ای بیرک جہل نہ۔ آئی تو بل کہ مسلمانانی حکومت و حاکمیت پروشگ بنت، پہ کجام پیمیں مسلمانانا سرظاہرا پروش دیگ بی، بلے دنیا شرتریں دودے بیاری، دنیا شرتریں دینے و نظامے بیاری، گڑا مردم گوشی کہ دنیا یا زہمے و زورے جتا۔ ہر قسمیں، ہر پیمیں راج پہازی و عدل و انصاف راہ و راہبندی کہ دنیا کجام یک کنڈ و علاقہ یا راہگیج و راہ، یعنی کہ بنگیج ببی، آئی چہ قرآن و چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تعلیمات ہم بنزہ زرتا۔ گڑا ادا کلہ و پیغام پہ ہما مردمان کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیما اتاں و ہما پیم کلہ و پیغام پہ دنیا ہر دور و زمانگی انسانا کہ گو اللہ جنگ ہچ پہ ہچ کسا نہ کٹتا و ہچ پہ ہچ کسی نہ کٹیت۔ گو ہمے دانکا مئے شمئے مرچی دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و دانک مئے شمئے دنیا و آخرت توشگ باتات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.